صحیفه تاجیکان در آینه تاریخ از روی اثر پیشوای ملت محترم امام علی رحمان تهیه می گردد. تاریخ را برای آن می آموزیم که از سرگذشت پر افتخار و عبرت آموز نیاگان آگاه شویم، سبق گیریم و این دانش ها را در ترتیب دادن نقشه معینی رشد امروز و فردای دولت و ملت کاربست نماییم. صحیفه تاجیکان در آینه تاریخ را از موضوع باختر و سوخت گهواره نخست دولت تاجیکان ادامه می‌دهیم. قوم‌های تورانی غالباً زندگی کوچمنچگی داشتند و با تقاضای پیشه چارواداری چادرنشینی را می‌پسندیدند و هنگام گرماهای تموز و سرماهای شدید از سبب کم شدن غذای چاروا مجبور می‌شدند که برای ضبط نمودن زمین‌های کشت و از حساب مرزهای زراعت و غله افزودن چراگاه‌های خود پیوسته در تلاش باشند و سرمنشأ تهدید سبز خورم و خشکسوزم نیز از مشکلات پیشه چارواداری و طرز حیات کوچی سر زده است. فردوسی نیز این مطلب را خیلی خوب گفته است: وریدون که نپذیر این پند من، بسای گران آهنین بند من، بیارم سپاه زی ترکان و چین، که بنگاهشان بر نتابد زمین، بیان بارم این رود جیهون به مشک آب دریا کنم پاک و خشک، بسوزم نگاریده کاخی تو را، زبون برکنم بیخ و شاخی تو را، زمین تان سراسر بسوزم همه، تناتان بناوک بدوزم همه. جریانی به طبقه اجتماعی جداشوی باختری ها و سکایی ها، پیشوایان و شهریاران، رادمردان و آزادگان، کشاورزان و برزگران، چارواداران و گلپروران، بادیه‌گردان و چادرنشینان، مزدا پرستان و دیوپرستان و غیره ادامه یافته مرتبه اعیان و اشراف و پیروان آیین نیک می افزود. باشندگان مقیمی در پهناهای دریای وخش و آمو، وادی‌های قبادیان، وخش، حصار، بلخ، باختر و حوالی اطراف آن، بادیه‌گردان از مرزهای سکستان تا سکاشیم و بدخشان، از کنار سغد و سیهون تا دشت‌های سیرعلف و چولیستان‌های بی‌پهنا مقام داشتند. در سرچشمه‌های خطی عهد هخامنشیان، مأخذهای هندی و منبع‌های عتیقه عصرهای 6 و 5 تا میلاد دایر به سکایی‌های هاوماورگ، سکایی‌های پرا سوگدم یعنی کنار سوغد، سکایی‌های پرا دریا یعنی کناری دریا معلومات‌ها در شده است. مورخان عتیقه اکثرا سکایی‌ها را با سکیف‌ها یک دانسته در علم تاریخ شناسی به اشتباه راه شدند. موافق معلومات کتیبه بیستون دارای یک سال 519 تا میلاد، پیشوای سکایی‌های تیگرخود یعنی کلاهباریک سکونخه را که بر ضد هخامنشیان شوریده بود بعد جنگ‌های شدید اسیر می‌گیرد و به جای او شخص دیگری را از بین سکایی‌ها پیشوا می‌گذارد. در کوه بیستون پیکره سکونخه کلاهباریک در قطار تواناترین رقیبان دارای یک مجسم گردیده است. مورخ دنیای قدیم کوینت کورتسیروف چند اشعار را نام میبرد که سکایی‌ها آنها را چون چیزهای مقدس پرستش میکردند. این چیزها نیزه و تیر برای دفع دشمن، یوغ و آماش برای بهره برداری از زمین و جام برای ادای نیایش بوده است. محض همین جهت مسئله یعنی ذکری برای کدام کار در کار بودن این چیزها روشن نشان می‌دهد که آنها در جمعیت سکایی‌ها پیش از همه نشان رمزی گروه‌های گوناگون اجتماعی بودند. آثار مدنیت قیراقم در نیمه هزاره 2 اولی هزاره 1 تا میلاد که حفرات آن را اکلدنیکوف و لیتوینسکی انجام دادند شهادت می‌دهند که مشغولیت اساسی قبیله‌های مسکون این مرزها اساساً چارواداری و شکار بوده است. از باششگاه‌ها استخوان گوسفند، گاو و اسب یافت شدند. باششگاه‌ها از چند خانه عبارت بوده، بعضیش آتشدان داشتند. درازی خانه‌ها عادتاً به 20 متر و برشان به 10 متر رسیده در آن اعضای اولاد جداگانه استقامت می‌کردند. در این باششگاه‌ها پیدا شدن دستاس‌ها
яъне осёби дастӣ гувоҳӣ медиҳад ки деҳқонӣ низ машғулияти дуюмдараҷаи онҳо ба шумор мерафтааст. ҳафриёти қабристони сакоиҳо дар поёноби сирдарё низ муҳаққиқонро водор менамояд ки баробари чорводорӣ дар ин марзҳо пайдо шудани машғулияти деҳқониро мушоҳида намоем. мисоли равшан дар сарзамини бохтару суғд ривоҷ ёфтани чорводорию зироаткорӣ осори маданияти замонбобо ки ҳазораи дуи то милодро дар бар мегирад ва бешкент ки асрҳои 14 ва 7 то милодро дар бар мегирад шуда метавонад. муаррихон осори маданияти замонбоборо қадимтарин маскани қабилаҳои чорводору зироаткор шуморида ҳангоми кофткови бостоншиносӣ аз он ҷо як таххона, ду кӯза, дош яъне хумдони кулолӣ, оташдонҳои вайрона ва дигар ашёҳо пайдо намуданд. аз таххона ва чуқурчаҳо боқимондаҳои устухони гӯспанд, буз, ҳайвонҳои ваҳшӣ, донаҳои сиёҳи гандуму ҷав, шикастапораҳои дастос, дос ва санги чақмоқ пайдо намуданд. бозёфтҳои осори маданияти вахш дар ҳазораи дуи то милод низ ки аз зарфҳои сафолӣ, маснуоти фулузӣ, оина, корд, ханҷар, пайконҳои сангӣ ва устухонӣ иборатанд, аз ривоҷ ёфтани машғулияти кишоварзӣ ва чорводорӣ шаҳодат медиҳанд. ҳамчунин дар атрофи дахмаҳо мавҷуд будани осори гулхани сершумори қурбонӣ аз он шаҳодат медиҳад ки бошандагони ин мавзеъ оини худро гиромӣ медоштанд. таҳлили муфассали дастовардҳои бостоншиносиро ба муҳаққиқони ин соҳа вогузор намуда ҳаминро таъкид мекунем ки мақоми бошандагони муқимӣ ва куҷманчигии бохтару суғди қадим дар ташаккули халқияти тоҷик хеле бузург аст. яъне ҳам қабилаҳои сакоии куҷманчӣ ва ҳам қабилаҳои муқимии зироаткори ориёинажод ҳар кадом дар падид омадани унсурҳои таърихию забонӣ, аломатҳои этникӣ, хусусиятҳои хоси ҳаёти маданӣ ва ғайра саҳми муносиб гузоштанд. саҳифаи тоҷикон дар оинаи таърих дар мавзӯи бохтару суғд, гаҳвораи нахуст давлати тоҷикон идома дорад.